في هلا والله في مسقط، ما شاء الله ما شاء الله تبارك الله. والحين عاد جا وقت الباقة، جا وقت الباقة. ايش مجهز لنا باقة حق اليوم؟ كلهم يعرفون غلاتهم عندنا. ايه. والباقة باسم أهل عمان. حلو. اسمها باقة ثقة أهل عمان. باقة ثقة أهل عمان. شيء ها؟ الباقة قلت له تسميها باسم فطين. مو انت زعلت ابو عبد الله، زعلت ابو عبد الله. اللي زعلته فيه انا، لا استرويا وزعلت، ما قلت شيء انا. يا اخي الرجال ما له، لا ده انا سقرت من اسمه، اعتذر منه، اعتذر منه. انا اسف، انا اسف، انا اسف يا ابو عبد الله، وحقك علي والله. والله يا جبوري أنت غالي والله. والله. احنا نحبك. غير الله. بس عاد يا جبوري هالمرة وصلنا عند أهل عمان، باقة باسمهم، وأم فطين تبشر، نرتب لها شيء إن شاء الله الأيام الجاية بإذن الله. وهذا الصادق، اي صح، يعني احنا نجي عمان ونسمي الباقه ام فطيم. وش ام فطيم اصلا؟ يعني اقصد، لا اقصد يعني راجع على راسك ام فطين. ونعم والله ونعم، هذه زوجة الغالي اختي ام فطيم. لكن احنا اليوم في ارض اهل السلطنه، واهل السلطنه غوالي علينا. ثقة أهل عمان. باقة ثقة اهل عمان. شوف هذه أقوى باقة احنا بنعلن عليها من أول مرة نعلن. يعني شفت من شو يقولون من أول ما فتحت سنابك اليوم. نبي نقول شنو ولا نخليها زي اللي هناك؟ أنت بكيفك. شوفوا. أنا برأيي انا ما راح اقول لكم وش الانواع، خلوا الانواع علي، ثقوا فيني وخلوا الانواع علي، لكم مني اني اطلع لكم اجود تامر. هذه تحمل اسم اهل عمان، ما اقدر، ما تصير وعد الا انها باقه تجمل، لكن العدد بقوله. عادي قول اللي تبي. العدد 7 عطور والسعر 394، ما يتعدى ال 400، نفس العرض او نفس السعر اللي قبل، لكن العدد 7، وصفقوا لاهالي عمان. 194 والانواع علي، بس اتركوا الباقه علي. وهذا اول عطر بيكون في الباغه بطلب من هذا الجميل. انت جربته؟ جربته. والله جميل، رجالي ترى. تستخدمه انت؟ اي ما عليك، استخدمه ولا هذا؟ والله انت اللي ضحك عليهم، نسائي نسائي يا ريس، نسائي. ما عليك منه، والله اني استخدمه، وعطر عطر عطر. هذا اول واحد بيكون في الباقه، ال signature rose اللي كلكم تحبونه، هذا اول واحد. اما السته ها. في شغلة مرة مهمة. ايش؟ إن المرة اللي راح تعلق الموقع ثم الناس زي ما صار مع منو؟ ايه. جبوري. ايه. ترى الباقة ل 194 شخص بس. ابو زودها يا اخي ابو عبد الله. لانك انت تدري، انت تعلم ان هذه يعني مو بس خساره، بس ما راح تزود، انت تدري. حق 194 شخص، حق 194، هذا واحد ومعاها الستة، المجموع ها. يعني تخلص في دقيقه، انا مالي دخل، جبوري يزعل، جبوري يطلع، جبوري ينزل. ما يهمونك العالم. لا يهموني. لا كده ما يهمك العالم، واضحه وصريحه، خش عليها. يعني الموقع لو علق ما هم منهم، من الموقع، هم ما لهم علاقة، يعني هم يعني لو علق بيضبطون لكم موقع عشان تدخلون، ولكن السابق ما ادري وش يقولون، يعني اللي من نصيبه الله يبارك له، واللي مو من نصيبه الله يعوض عليه. الحين بنختار لكم باقي العطور. شوف شوف الارتفاع، شوف الارتفاع، شوف، انا ما ابي العطرات لكن شوف الارتفاع. صورهم وخلاص يا اخوي، عامل نفسك فاهم. شوف شوف باينين. الزبده انه يعني شوف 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 شوف، شوف. كل هذول في باقة اهل السلطنة حق 194 شخص بس بس بس، لا حد يزعل علينا ويجي يقول روين ومدري ايش وكذا، لا حد يقول. لا تأسف يا عبد الله، زلت السؤال. والحين هذا ما يحتاج، هذا الحين باقتك تاخذها من الحين. قل حق اللي هو هذه اللي هو شو اسمها هي؟ ام فاطمه. ام فاطمه، قل لها باقتك موجوده، نبي نعطيها الباقه اللي قبل، خذها من الحين وشفكنا. اثنتين، واحده لها واحده الفطوم. واحدة لها واحدة الفطوم، واحدة لها واحدة الفطوم، يستاهلون. امي بعد قالت لي، ارسلت لي رساله اوريك اياها. ايه. خلاص. مولد يابا، لا شغال اقول لك شيء، وخالاتيا بعد كده وعماتيا ومش عارف ايه، هيخش بعد كده، انا عارف الاشكال. المهم 194 شخص، اللي من نصيبه واللي مو من نصيبه. من نصيبها. شيلهم من هنا دول يابا، شيلهم من هنا دول، شيلهم دي يابا على جنب. الله يبارك للي بيكون من نصيبه باذن الله. النتيجه اعلنت انا يا ابو ريان 194. هل منو؟ اهل السلطنه، صفقوا حق اهل السلطنه. 94 شخص.